بیت، آنی نورخان بزنجو توارا سوت اش کت۔ رنگ بولان ءِ مجلس دیما روان انت۔ مئے مجلس ءِ موضوع سرحال پروڈکشن ءِ، ڈائریکشن ءِ، ڈرامہ ءِ حوالہ، میوزک پروگرام ءِ حوالہ یا اے دگہ ٹاک شو، مجلسانی حوالہ۔ تو شرپداراں، لازم ریکارڈنگ ءِ دوران ءَ بازیں واقعات و حالات ہم باں، اے ہم کریئیشن ءِ حصہ ہم بہر آں۔ تو ما، محمد امین، تئی نیمگ ءَ رویں کہ تو مارا سرپدی بدے کہ انچیں واقعہ ضرور آؤٹ ڈور ریکارڈنگ بوتا، انڈور بوتا، اے دگہ آرٹسٹاں گوں، تاکہ مئے شرپدار اشانی بابت ءَ سرپدی بکناں۔ جی، جی۔ بالکل جی، زاہد صاحب، چوش ات، یک وار ما یک سیریل ریکارڈنگ شتن نوشکی ءَ، ہاں۔ ڈیزرٹ ءَ۔ ہاں۔ شپ ءَ ریکارڈنگ اور ڈیزرٹ ءَ تو انچو انت کہ شپ گرمی بہ بی یا یخ بہ بی، ہاں۔ شدید یخ بی نا۔ اچھا۔ ہمے چیزے آرٹسٹ کراچی آتگ اتنت، چیزے کوئٹہ والا اتنت، ہما شتن اودا ریکارڈنگ شروع کو۔ تو ہمے یک آرٹسٹ نام نہ گین پرچے کہ ناراض بیا۔ ہاں۔ تو آ یک جملہ سرا پھسیت۔ آ ڈائلاگ گوشگ ءِ ٹائم جی ءَ؟ ہو، ڈائلاگ ءِ، یک ڈائلاگ ات آ کہ بھئی اردو ءِ سیریل ات۔ تو آئی تک گوشگی ات کہ جی اس نے ان کے گھر کا تقدس پامال کیا ہے۔ اچھا۔ تو آ ہمے یک سنگت ات، آڈیو انجینئر۔ ہاں۔ آئی نام تصدق ات۔ ہاں۔ آ چڑا گوشت تصدق۔ ہاں۔ تقدس ءِ بجائے تصدق۔ اما شروع کرتن تقریباً شپ ءِ تقریباً 12 بجہ ات نا، ہاں۔ نائٹ سین ءَ۔ ہاں۔ تقریباً 4 بجہ بو۔ صبح ءِ 4 بجہ بوگ ٹائم بوتا۔ لاسٹ آخر ءَ کہ است نا، ہمے محترم عطا صاحب ات، ڈائریکٹر۔ تو آخر ءَ گوش، یار، میں جا رہا ہوں، گاڑی میں بیٹھ رہا ہوں، اس سے یہ نہیں بولا جائے گا۔ ما گوشت، ٹھیک ہے سر، آپ جائیں، بیٹھیں۔ اے شو، اچھا، آئی تہ یک کسانیں دگہ چیز ات، گوشتا، ون گو کیمرے میں یہ جو سین ہونا ہے۔ اصل پرابلم ہمیش ات نا، تو آ مے بی آ شاٹ سنگل آئی گرگ بوتا، مگر آ گوشتا، نہیں جی، یہ سنگل نہیں، ون گو کیمرے میں یہ سین ہوگا اور اس کے علاوہ نہیں ہوگا۔ ہاں۔ تو عطا صاحب شت ویگن نشت اور ادا کہ اما جملہ گپتن اوکے بو۔ اچھا، مگر سر آپ پہلے چلے جاتے، ہو جاتا۔ ان کا اثر تھا۔ وقت ہمے وڑ بی نا، آ بس پھسیت، بس مردم کہ پھسی ہمے وڑ بی نا۔ ہاں۔ اے وڑیں بازیں وقت واقعہ بوتگ انت۔ ہاں۔ بازیں انچیں استن سنگت، یک دگہ واقعہ نا یاد انت کہ عباس ملک صاحب ہمے ما نازک پلے کنگ ات ما گڈانی ءَ۔ تو آ ہم ہمے وڑ جملہ ءِ تہ پھسیت۔ آ کوئی تقریباً 3 گھنٹہ۔ اچھا۔ ما شتوں، احمد حسین مئے کیمرہ مین ات، ما گوشت، احمد حسین بھائی، ما روگوں۔ بت گرے ششی۔ آ گپ یاد بوگا نہیں، بلے چیز سر پستگا یاد بوگا نہیں۔ اے وڑ یاد نہیں، نام باز یاد کرتوں، مگر نہیں آت یاد نہیں۔ ہاں۔ آ جملہ من یاد نہیں۔ ہاں۔ آخر لاسٹ ءَ ما در کپتن شتن، ما گاڑی نشتن۔ ہاں۔ گوشی، یار، مالو اناس جوان اللہ کا۔ ہاں۔ اے دے جملہ تے صحیح مس۔ ہاں۔ چو ہمے وڑ بی نا وقت۔ ہاں، ہاں۔ لازم مردم اثر بی۔ جی شرپدار، لازم ما پروگرام ءَ ٹی وی ءِ دروشم ءَ چاریں و گوشیں کہ بے چو آسانی ءَ بوتن، بلے ایشانی جوڑ کنگ، تیاری، بازیں محنتے درکار انت، تو لازم ریکارڈنگ، کسانیں کسانیں شاٹ یک جاگہ باں، ایڈٹ بی، بازیں معاملات دیما کن۔ اعجاز صاحب، ترا انچیں واقعات ما لوٹ کہ مئے مجلس ءَ اے دگہ ورنا زیبدار بہ بی۔ جی۔ جی ہو، دشتی جان، اے وڑے کہ منی انی 2023 ءَ یک سیریلے ما ریکارڈنگ ءَ روگ ءَ ات گڈانی ءَ۔ ہاں۔ آن ایئر بیت انوں زبرین سیریل ات۔ ہاں، زبرین سیریل۔ تو یک نوکی بچکے ات، گوشی منا اسسٹنٹ شوقے، ہاں۔ بلے ما ایشی کہ کوئٹہ ءَ چہ در زندگی ءَ نیاتکگوں۔ کوئٹہ ءِ بچکے سنگتے نے۔ ہاں۔ ما گو یار، کوئٹہ ءَ چہ دیما تو؟ گوشی بالکل ما زندگی ءَ نہ شتگوں، منا شوق ہے اسسٹنٹ گری ءِ۔ اچھا۔ ما گو برے ترا گڈانی ءَ گڑا روے، 10، 15 روچ مئے ٹور ءِ، ترا برے گڈانی ءَ۔ تو گڈانی ءَ شتیں ما، یک دو روچے تو شوٹ کتیں ما، سید بچک۔ پدا ہمے لانچ ءِ سمندر ءِ تہا مارا روگی ات۔ ہاں۔ مئے گوما کیمرہ مین ذاکر بھائی ات، ہاں۔ ٹیم ات مئے پی ٹی وی ءِ۔ ما شتے سمندر ءِ تہا ریکارڈنگ وتی کتے، خلاص۔ نی واپسی نی پیداکی مغرب ءِ ٹیم۔ ہاں۔ اے بچک ہمک نی سمندر ءَ چہ متاثر بیت، مطلب کنارہ کہ استے کمو دور ات۔ اے سمندر زہرو ایشی ہمودا چہ جمپ ءَ جت۔ ہاں۔ سمندر ءَ مغرب ءِ ٹیم۔ او بھائی پریشان، ما لانچ والا سنگت درائی، طاہر بلوچ مئے گوما آرٹسٹ ات، کراچی ءِ مئے محترم دانش بلوچ مئے گون ات۔ اچھا۔ آ نوں شور شروع کو۔ اچھا، بھائی، دور کو، بچک، ہاں؟ آؤ، ایشی ءَ وترا جمپ جت۔ ہاں۔ کہ نوں اے گوشی یار ما سمندر نہ دیستا، فرسٹ ٹائم چی اے؟ یات ایشی ءَ پدا ما باز کوشست کو یار تے کنارے ءَ ایشی ءَ سردی ءَ جت۔ ہاں۔ پدا نی دانش کراچی ءِ مئے بلائیں سینئر ڈائریکٹر ءِ آرٹسٹ ءِ۔ آئی ءَ جست کو، گوشی، بھائی تو چیا جمپ جا؟ ہاں۔ گوشی، سر، ما اے ماحول نہ دیستا، ما باز وش بیتو، منا اے ماحول شر لگت۔ دومی گوشی، اے سمندر ءِ آپ پرچے سر چو سور ءَ؟ اچھا، سور ءَ۔ دانش پدا ءَ، ہاں۔ استاد شیطان گوشی، مارا معلوم بیت تئی واسطہ 8، 10 کلو شکر ءَ آرتگ ات، مان کتگ ات۔ اے دو روچی بیمار بیت، پدا ما ہاسپٹل ءَ سر اودا ما ایڈمٹ کتے، او ایشی ءَ گنوکی کو۔ ہاں۔ تو چوشے کئیو واقعہ ہے سر، مرلہ یا واقعہ یا چوشے کایا۔ ہاں۔ تو اے بچک ءَ پدا ٹی وی یلہ دا سر۔ اچھا، یلہ دا۔ آ گوشی، ما بھائی نی ٹی وی ءَ نیایا، شمئے کار باز سخت ہے، اے 10 روچے گوشی منی تجربہ ای۔ ہاں۔ پدا منی کرا بچکی نیت۔ تو چوشے بازیں واقعہ ہستا، بازیں معاملات ہستا۔ ہاں، جی شرف دارا، بازیں واقعہ ہستیں کہ حصہ ہاں، اے ہم ڈرامہانی حصہ ہم، تو اے بابت ما گیشیں گپ جنیں۔ ہمے سب شمئے کرا یا ریڈیو بی، ریڈیو ہوں یا بنداتے زرتا، ادے وتی ہما آرکائیوز ڈیجیٹلائز نیمگا برتا و شما لتیں چیز شمارا پیش داشتے، پیش دارگ بو۔ تو ٹی وی ءَ ہم مزنیں ریکارڈنگے ہستیں، ایشی ہم ضرورت وقت ہستیں، پرچہ انچیں ڈیوائس ہیں تہاں کہ باندا پوشی بلکیں اے مچلاں و پدا زیان بباں، اے بلوچی بباں، براہوئی بباں، پشتو بباں، اردو بوتا۔ تو اے ایشاں دیم آرگ ءِ چنچو ضرورت انوگیں دور ءَ، پرچہ ڈیجیٹل دور ہیں، میڈیا، سوشل میڈیا، انٹرنیٹ دور ہیں، اگاں دیما بیا ہاں وائرل باں او پدا عوام دستا باں، تو ایشانی بابت ءَ مارا سرپدی بدے کہ ایشانی چنچو ضرورت ہستیں، خزانہ دیما بیتیں۔ بالکل جی۔ زاہد صاحب، باز ضروری انت، بلکہ ما سمجھیں کہ مئے ورنانی اے چیزانی گندگی انت، مارا شان دیگی انت۔ پرچے کہ آ ہسٹری ءِ تہ بازیں چیز انچین ایر انت کہ مئے نوجوان گناہی آگاہ ہم نہیں نا آواں چیزان سرا۔ اور آ کہ است نا چوش انت کہ ہر کدے نہ ما آ چیزانی دیما کارنت تو گڑا بی نا۔ دومی منی کوشش ایش انت کہ ما ہم لگتگ مئے بولان ایز اے ہیڈ ان۔ تو کوشش منی ایش انت کہ من الکائب ہر چنکا است، ہر چنکا ممکن است، آئر دیما کارین اور مخلوق گندی اور ہمیں کلچر، ہمیں پس و پیروکانی کجام کلچر اتت، آئی سر مزنیں کار بوتا پیشا، مئے پاکستان ٹیلی ویژن اتا، ہمیں سینئر باز کار کرتگ انت۔ موشی ہما چیزانی دیما کارن کوشش لگتگ انت انشاءاللہ۔ گورنمنٹ انشاءاللہ مئے باز ہیلپ کنان انت انشاءاللہ دیما ہم بی۔ منی کوشش، منی جندئے کوشش انت کہ بلوچی، براہوئی، پشتو اور اردو ءِ بازیں چیزانی ما پیش ہم باز چی کرتگ انت، نون ہم کوشش کنگ انت، ایشی ڈیجیٹلائز کنن اور ایشی کمپیوٹر ءِ سر کارن، پرچے کہ آ وی سی آر اور آ چی کونن دور کسن در کپ شت نا۔ نون ہمار دیما کمپیوٹرائز کنگی انت، ہمائی تو کوشش لگتگ انت انشاءاللہ۔ بی رو انشاءاللہ۔ جی، باز زبردست۔ اے سب مجموعی طور ءَ پیشا ریڈیو بوتا، ٹی وی بوتا، ادارہ ثقافت بوتا، بازیں ڈرامہ ریکارڈنگ بوتا۔ مجموعی طور ءَ مرچاں بوگا ہیں، بلے آ حساب پیمانے بوگا نہیں۔ اوور آل ملک پنڈے معاملات بھی یا برزی سطح ما کمٹمنٹ کمی ہستیں کہ بھئی آرٹسٹان دیما برگے پلیٹ فارم ہمیشہ۔ نو آرٹسٹ انچیں ہستاں کہ آ بے روزگار آں، آہانی مالی مسئلہ ہستیں، آئی ہمیں فنکاری شعبہ ہیں زندگی۔ تو آہاں اے وڑیں موقع بایدیں برسی، اے وڑیں ماحول پیدا کنگ بی۔ مجموعی طور ءَ چہ وڑ گندگ ءَ پیش زمانگ ءَ انو ٹی وی بی، ریڈیو بی، اوور آل؟ سر، کوشش تو جاری ہے نا۔ سرکار مارا ماشاءاللہ آئی نیمگا چہ کوشش جاری ہے۔ میں پدا ہیڈ آف بولان ہے، امین سر، ایشی وتی جندے کوشش، میں وتی جی ایم پی ایم نشتگا، کوئٹہ سینٹر آیانی۔ اچھا، ریڈیو پاکستان انچو ما گندگ ءَ ادام شمے وڑے مردم نشتگا، اسٹیشن ڈائریکٹر ہے، سر رفیق صاحب، انجینئر، شمے کلیم پروڈیوسر صاحب، سلیم صاحب، درائے وتی وتی مطلب کوشش تشانی لگی ہے۔ نو دیما فنڈ معاملات تو پورے ملک ءَ ہستے، لیکن ایشی انو میں ماشاءاللہ پی ٹی وی بولان امین سر کوشش اچے میں تمام بلے ما گوشاں کمٹمنٹ بی بی، بازیں مسئلے فنڈ وجہ گیش گیوار بوتو کن، بلے ما جذبہ بوگ اچھا، دشتی سر، یہ وڑے کہ کار دنیا کجام کارے بغیر فنڈا نہ بی۔ نہ بی۔ ماشاءاللہ شمے سیٹ اپ درائے انی چو وش لگگ ءَ، دنیا گندگ ءَ، اے درائے فنڈ ءِ وجہ ءَ چہ نا۔ فنڈ نیست تو درائے سیٹ اپ تئی جام بی۔ تو کوشش جاری ہے، ہر مردم وتی جو ہے جد و جہد و کوشش ءَ کنگ ءَ۔ امین سر کوشش ءَ ماشاءاللہ تمام اینکرزانا پی ٹی وی ءَ 8، 8، 9 ماہ فنڈ رست۔ ہرچ کارے بی مطلب ما تو ہمیں سمجھے کہ فنڈے بی تو دیما کارے کنے۔ چاہے پروڈکشن ءَ بچار، چاہے ہر فن ءِ تھا۔ فنڈ ضروری ہے سر۔ مارا ما حکومت ءَ چہ ہمیں درخواست کنیں، مئے سرکاری ادارہ ہے، چاہے پی ٹی وی ہے، چاہے ریڈیو پاکستان ہے، ہمکا سرکاری ادارہ ہے، مارا ہما کمک ءَ بکنیں۔ ما لوٹیں کہ ما وتی کلچر ءِ واسطہ، وتی زبانانی ہاترا ما کار بکنیں۔ بلے ما ہمے درخواست کنیں وتی حکومتانا چہ، وتی منسٹرانا چہ، خدا را مئے دوئیں ریڈیو پاکستان اور پی ٹی وی، اشانی واسطہ شما چیزے ہر حال ءَ بکنے، الما بکنے سر۔ لازمی شرفداراں، اشانی ادارانی سرپرستی لوٹی، سرکار مستریں ذمہ داری کہ سرپرستی بکن، پرچہ کہ آرٹسٹ، فنکارانی دیما برگ لازمی ایں، فن ءِ دیما برگ لازمی ایں۔